السلام عليكم ورحمة الله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. جمعة مباركة، تقبل الله منا ومنكم صالح الأعمال والصلاة. الله يقبل الجمعة ونهاركم زين إن شاء الله. شوف معايا هادو بيضات نتاع البلاد، شوف ما شاء الله. أول خطرات بيض لي دجاجة، شوف ما شاء الله البيضة نتاعها كيفاش نتاع الباروك، يعيطوا لها بيضة الباروك. شوف ربي يبارك، شوف هادو تشوف هادو كاع كبار، مالك يعني. شوف ما شاء الله تبارك الرحمن. شوف هادي يعيطوا لها بيضة الباروك تاع الدجاجة، تبارك الله ما شاء الله. يعيطوا لها بيضة الباروك، أصغر بيضة، أول خطرة نشوف أصغر بيضة. سبحان الله، لله في خلقه شؤون. السلام عليكم ورحمة الله، الله المستعان. تحياتنا، متابعة القناة.